الحمد لله رب العالمين وصل الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين وبعد ولا ليال مهد لما أنت إلهي بأسونه رب سبحانه وتعالى إلهي جينا مكانيي نسوع إليي إن عن خصوص نقلنا حلقات كأني هي جلسات كأن سوون إلهي نوح عن ويدي سنة رب سبحانه وتعالى إنه إلهي نجا أقبله أعماش إيا عبادات كأن سمينين ميد إلهي درتي سلورة جادنا إنو إلهي نغييرو دروستي أنسو واني وقصة السنة خصائص المصطفى عليه السلام قايبتي قدام بيساي صدحات أو أهيد وحو النبي غانا خاص ليا دون أمتي باسو غارني نبي غانا عليه السلام وحو خاص لأها أمتي سنة وخاص لأها وحا كمد أه بتفضيل نسائه على سائر النساء haweenkii iyo dumarkii nabigu u qabay (alayhi salaatu wasalaam) inay ka fadli badnaayeen dumarka kale oo suuratu al-axsaab waad garanaysaan in yaa nisaa annabi ayadaas in looga sheekeeyey oo ilaahay uu yiri la mid ma tidhiin haweenka kale xataa middii faaxisha la imaato yudaacaf laha alcadaab buu ilaahay yiri cadaabka lamallaab baa looga dhigin ducifayn halka waxaad ka fahantay inay ka fadli badan yihiin gabdhaha kale hataa la yidhi hataa tii xumaan la imaato cadaabka gabdhaha kale lacadaabilaha lamalaabkeed baa ina la cadaabi baa lii sawjaadka marka nabiga calayhi salaatu wasalaam waa ummahaatu lmu'miniin hooyooyin bay dadka kaloo dhan u yihiin dadka kaloo dhan hooyooyin bay u yihiin ixtiraam iyo waxay kaa mudan yihiin inaad maamusto sidii hooyadii ku dhashay oo kale sidii hooyadii ku dhashay oo kale maxaa yeelay nabigeenna calayhi salaatu wasalaam xaasaskiisii inaad ixtiraami weyso waa min acmaali shiica wey shiicadaba waxay ilaahay ugu dhowaadaan sawjaadka nabiga inay caayaan waxaan arkayay kutub kutubtan shiicada marjaca u ay akhriyaan waxaa ugu qoran fadbaxuu baqara hiya caaishay dhaheen waxa waa qof islaam sheeganaya uu ku hadli kara maa ya siciliirheebina israa'iil qala hiya caaishay dhaheen waxaa wax jira maaha waxaase ilaahay ugu dhowaadaan waxaase ilaahay ugu dhowaadaan waxa jirana ma aha sawjaadka nabiga calayhi salaatu wasalaam hooyooyin weeye qof walba oo muslim ah bimansilati lum bay u joogtaa gadaashiisana lama guursan karo nabiga calayhi salaatu wasalaam sawjaadka nabiga calayhi salaatu wasalaam lama guursan karo oo sawjo lagama dhigan karo waa in hooyonimo loo ixtiraamo nabigana waad ogtahay gadaashiisa saxaabada nabiga calayhi salaam oo khulafaa raashidiin u horeeyaan oo casharu mubashiriina biljanna cabdiraxmaan ibn cawf iyo gayruhu u horeeyaan inay ka dadaali jireen inay ka dadaali jireen oo ixtiraami jireen maaragtay biilkooda iyo hadday gooriyadaan sidii loo aasi lahaa iyo ixtiraamka sidii la yeeli jiray khasaaista nabigeena ka mid tahay bitafdiili nisaa'ihi على سائر النساء ومن خصائصه وحكم النبينا عليه الصلاة والسلام بأن أزواجه اللاتي توفي عنهن محرمات على غيره أبدا النبينا عليه الصلاة والسلام زوجاتك سكجيري وذئبون نال النبينا عليه الصلاة والسلام قداشي سئنه تاي محرمات على غيره أبدا إنه حرام كاتاي أو محرم كوتين أمرت أن يسنكر أن يسنكر إلى محي إلى بوحوري وما كان لكم ان تؤذوا امرت ان ابتان ان تؤذوا ان ابتان رسول الله رسولك الى ان ابتان اني ما بنانا مولانا اني ما ولا ان تنكحوا ان تغرستان ازواجه من بعده ابدا نبي ان ابتان مولى اني ما واكو هوينك سنة ان تغرستان نبي محمد قداشي سينو غرسد ابدا نو حرام ابد بالي واك حرام محايا للنبينا عليه الصلاه والسلام زوجاتكيسي دب دنب لوما غورسان كرو حالي النبي اولى بالمؤمنين من انفسهم وازواجه امهاتهم امهات بيبنويين
أمهات هم بالي أمهات بينويين هويين بينويين مركا إن هذا هو مرته هو يدا أكر أذكر وحبنان ما هاي المناقب بحولي هاي أي مثل أمهاتهم في وجوب احترامهن ساد هو يدا احترام مسي واجب كوجته إن هذا احترام وداعتهن وتحريم نكاحهن محايا لحرام بكاتها إن أذكر ستو أطير هذا مرته وان قرصني حرام بكات سيد هو يدا أي حرام كاجته أي احترام كاجم مضمته أي كاجم مديهن كا وحبنان ما وحبنان دونان ما بنانان دونان ما خصائص النبي وحكم الله عليه الصلاة والسلام النبي قال إنه قندن جري لا وقف سيء قندان النبي قال إنه إلهي دورتي إلهي صادري لأن حنونك ابتلاء قف إلهي جعله احترام أنت ابتلاء على النبي قال إنه حوشي عليه السلام قف مؤمن كوابير للي أكله طبعا شنو صاقع ويلقدي وأكك أما منافق النبي صلى الله عليه وسلم وجد كبردوه كله هل مر بحيدا لوسيب حمانت الغد عفا حمانت الغد عفا ها قف كم مؤمن كمصيبة أنا صاقع تانو كده تانو كك ها تناديك قفت تانو كده حمانة سوى دم بيجي سل غد قاي أما منافق سوى دم بيجي سلامة ثابناي سوى وحي سوى تال ربه هل مر إلا عذاب النبي قال مر كسي أجرك أقبته لا وقف أنت حنون سلام بنبي حنون سنجري عليه الصلاة والسلام قول النبي قال نقولها عبد الله مسعود نبي قال أقوله وآد أقندناي مركز النبي الله ولو قندسينا يقند درن نبي حور أجل أنا وحن حنون صلاب ورأون قندلا لا بقف إنجا إنجا مدة ساء أقندلا برنا عسلا مركز أن إرو النبي الله معنى هذا وحويه يعني لا بقف أجر كود أو كلام ليلا سوا ما هورنا عسلا معنى هذا واساس نبي حور أجل مركز أن النبي قال حور عسلا ما من مسلم أو مسلم مجرد أو يصيبه أذى لب كلع شوكة قدح إيا فما فوقها وحك سرين إلا كفر الله بها سيئاته إلهي وحك ضعفا حمانتي إيا سيئاتي إيا وحك ضعيب إلهي كضعفا كما تحط الشجرة ورقها جيت كما سيئ أغدع على ورق علينت جيت كما سيئ علينت أغدع على تو أيا دنبي كسلوغة هو من بورن نبقى عليه الصلاة والسلام إيا جيت كما سيئ أغدع على تو كالي أيو إلهي قفك حال دنبي كسلوغة هو بيا حنونك يا مرضك يا جرد أمري جرد يبقى الغد لك حنونك يا مصيبة يا وحك غد عايون ذنوب تلاقيها خوبي ذنوب تلاقيها لك ذنوب تلاقيها لك سيد جيت كأي وراغ ذي علنت أقعد على طول مركا وحبها كول بهارين حنون يضا يبتلها كغد عايون لعل الله الذنوب بدن أتقشي بالله أركا إلهي إنه كغد ظهير رب سبحانه وتعالى ذنوب بدن أتقشي بالله أركا إلهي إنه خاقط ظهير رب سبحانه وتعالى مركا حال أركا بإنه يدنك وجر تبا أنا دمك وجرت ذنوب بدن وما أرتي توب كان كذا الله أركينا بقوة كان الله يدبو إلهك عقدنا قيار رب سبحانه وتعالى مركنا بيجي أنا خصائص تسوى حكم بده لوقف سئو قن نذان إنه النبي قن نجرى عليه الصلاة والسلام لوقف سئو حنون صلاة والنبي حنون سنجرى على الصلاة خصائص النبي خمتها النبي جنا عليه الصلاة والسلام وأمدي سئو كل جون ده نجم حيا لهذا هالقف بحنونك سل حجنا لوقف أنت حنون صلاة تذكرك الله عسار لها dad badan baba inay gaaloobaan khatar gali lahayd ayay dadka xanuunka ma jecelo mar walba waxa la iska jecel yahay inuu qofka caafimaad qabo qof inuu wixiis iska toosnaadaan hawliisa inay maartay ay u dhameystirmaan bo mar walba iska jecel yahay een laakiin nabiga naxariis alayhi salaatu wasalaam waxaan xanuunsada on qandhada buri laba qof say waxaan xanuunsada nabiga naxariis alayhi salaatu wasalaam qasa istisibayna kamitaa nabiga naxariis ilaahi uu ugu gargaare ayay kamitaa ومن خصائصه النبي أنه وحى كمذا خصائص إلهي وكون يالي أنتم جريونين بإلهي وخيار جري قبل قبضه أنتم جريون ونفتي سلق بدونه بين الدنيا والآخرة الدنيا والآخرة مد أندار لي النبي أنه عليه الصلاة والسلام الدنيا هي آخرة مد دار لي النبي أنه أنتم جريون ولا دور جري ما الدنيا سيجوج أطبعك النقل نساء آخرة دارا بالي مركز النبي جانا وحو دورت آخرة إلى أكتي سوى حيال أيو دورت إلى المحايل النبي جانا وحو رعسالة ما من نبي نبي مجره يمرض جرني إلا خير بين الدنيا والآخرة حال خيار قليل الدنيا آخرة مدارة نبي جانا عسالة مركز دنبوء النفط لقى قادة يا نبي قلنا وحور اللهم في رفيق الأعلى فرت انت كرة عاشو حيتر وحان قرتي انو اننا ندورنا
ila nabigana horaan wuxuu ka sheekeyn jiray nabi walba marka nafta laga qaadi waxa leey dooro ina si joogi iyo in nafta laga qaadi hayla nabi ilaahay muusa yaa waxa loo soo diray malku maut markaasuu u yar xumaaday waa uga canqaaday malagii baa ilaah ku dhaafta wuxuu yiri ya rabbi adoon waxaad ii dirtay nafta laga qaado ba aan rabin waxaale nabi ilaahi muusa ku noqo waxaa tirahda afar dibi gacanta saaro inta gacantaada qaadato tin ah baad noolaan yaa rabbi maxaa ka dambeyn geeri bas hadday saata wuxuu yiri malkumo eega ii dhaweeyey un baytulmaqdis naftan ha layga qaado nabigeena caaisha radi allahu canha markuu yidhi allahuma fii rafiiqi alaclaa jamaacada saraan doortay waxaan gartay tira nabiga inuun annagana dooranaynin jamaacada sare ee nabigu u doortay waa kuwii maca aladiina ancama allahu calayhim min annabiyiina wasidiiqiina washuhadaa wasaalixiin waxasuna ulaa'ika rafiiqa kuwaasoo nabigeena doortay walaalayaal jalsadana intaasaan kusoo koobaynaa ilahayna ugu anfaco ilahayna waxaan weydiisanaynaa kuwii ka faa'iidaystaan fi dunya waalaakhira inuu ilahay naga yalo hada wabillahi towfiiq wa sali allahuma wasalama calaa nabiyina maxamed.